كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ ہر یکیا چشگی انت مرگ ءِ تام، و بے شک شمارا پہکا پہک دیگ بنت شمئے مز قیامت ءِ روچا۔ نی ہر کس کہ رستگار بیت چہ دوزہا و گوازینگ بیت ماں بہشتا، گڑا بے شک آ پہ مرادا سر بیت و نہ انت دنیا ءِ زندگانی بلے گلائینگی سامانے۔ لتبلون في أموالكم وأنفسكم ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور۔ الما شما چکاسگ بیت ماں وتی مالاں و ماں وتی جنداں، و الما شما اشکنت چہ پیسریگیں کتابیاں و چہ مشرکاں بازیں ہبر دلگرانی ءِ، و اگاں شما صبر کت و پرہیزگار بتے، گڑا بے شک کہ اے چہ ہمتی کارانے۔ اے آیت ءِ تفسیر ءِ تہا کیت کہ منافقانی سردار عبداللہ بن ابی بن سلول ءَ تنی وہدا انگتک وتا مسلمان ظاہر نہ کتگا و جنگ بدر ہوں نہ بتگا کہ واجہ صلی اللہ علیہ وسلم سعد بن عبادہ رضی اللہ عنہ ءِ بیمار پرسیا بنی حارث بن خزرج ءِ گورا شت۔ ہمے راہا عبداللہ بن ابی گوں لہتے یہودی و مشرکاں نندوکا۔ چہ واجہ ءِ سواریا چیزے دنز و دیت چست بیت۔ عبداللہ بن ابی ءَ چہ اشیا نوشی ظاہر کت۔ واجہ کمکے اوشتات و آہانا اسلام قبول کنگ ءِ دعوتے دات۔ ہمے وہد ءَ عبداللہ بن ابی ءَ بے ادبی کت۔ اودا لہتے مسلمان ہوں نندوکا۔ آیاں واجہ ءِ واسطہ خیرخواہی ظاہر کت۔ نزیک ات کہ آ وت ماں وتا بہ مڑاں، واجہ ءَ خاموش کنائینتنت۔ واجہ صلی اللہ علیہ وسلم سعد رضی اللہ عنہ ءِ جاگہ ءَ سر بیت۔ واجہ ءَ ہمے ہبر آئی ءِ دیما ایر کتاں۔ گڑا سعد ءَ درائینت کہ عبداللہ بن ابی ءَ بے ادبی پمشا کتگ کہ مدینہ ءَ چہ تئی آیگ ءَ پیسر آ سردار بیئگی ءَ و سرداری ءِ تاج آئی سرا دیئگی ءَ۔ گوں تئی آیگ ءَ آئی ءِ واب معنا نہ بیت و آ چہ اشی ءَ نوش بیت، پمشا تو آئی ءَ پہل بکن۔ صحیح البخاری، تفسیر سورۃ آل عمران۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ وَلَا تَكْتُمُونَهُ فَنَبَذُوهُ وَرَاءَ ظُهُورِهِمْ وَاشْتَرَوْا بِهِ ثَمَنًا قَلِيلًا فَبِئْسَ مَا يَشْتَرُونَ۔ وہدے کہ اللہ ءَ مہریں قول و قرار گپت چہ کتابیاں کہ الما شما آئی ءَ بیان کنیت پہ مردماں و آئی ءَ چیر نہ دیئے، نی آہش چغل دات وتی پد و پشتا و بہائش کت آ پہ کمکیں قیمتیا، نی باز خراب انت ہرچی کہ آ زیرنت و گراں۔ لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم۔ گمان مکن ہمایاں کہ گل بنت پہ وتی کتگیناں و دوست دارنت اے کہ آیانی توصیف تعریف کنگ ببیت پہ ہما کاراں کہ نہ کتگ انتش۔ نی تو خیال مکن کہ آ رکتگ انت چہ عذاب ءَ و پہ آیاں تورینوکیں عذاب ہست۔ حدیث پاک ءَ ہستے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ لہتیں منافق ہستا کہ وہدے کہ واجہ گوں وتی صحابیاں پہ جہاد ءَ شت، اے پشتا کنزتاں و پہ وتی لوگ ءِ نندگ ءَ وش بتاں۔ پدا وہدے کہ واجہ گوں وتی صحابیاں پر ترت و اتک، گڑا اتک و عذرش پیش کت۔ و ہمے چیزش دوست داشت کہ آیانی نکتگیں کارانی سرا آیانی توصیف کنگ بہ بی، تعریف کنگ بہ بی۔ ہمے بابتا اے آیت نازل بیت۔ صحیح البخاری، تفسیر سورت آل عمران۔ مرچاں منافقانی اے ناروائیں صفت مسلمانانی بے سریں کماش و واجہاں گون انت کہ ہر کس لوٹیت کہ آ دگرے کاراں وتی ناما بکن و آئی نکتگیں کارانی سرا آئی تعریف کنگ بہ بی۔ اے آیت اے پیمیں مردماں آگاہی دنت کہ اے پیمیں مردمانی واسطہ دوزہ تورینوکیں عذاب ہستیں و پہ اشاں کامیابی نیست۔ ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير۔ و اللہ ئیگ انت آزمانانی و زمین بادشاہی، و اللہ ہر چیز سرا قدرت داروکے۔